التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ حسن عسکری علیہ الصلوۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ فی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا، قائدا وناصرا، دلیلا ومعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب، حسین بحق حسین علیہ الصلوۃ والسلام، اشفع صدر الحسین بظہور حجۃ۔ الہی ذکر قبول فرما، حاضرین دے گناہ معاف فرما۔ جتنے حاضر ہن، انہاں ساریاں دے مرحومین دے درجات بلند فرما۔ بھائی دے جتنے ٹر ڳئے ہن، تمام دے درجات بلند فرما۔ میرا مالک، 14 دی عظمت دا واسطہ ای، بھائی دے بیٹے دے درجات بلند فرما۔ نعم البدل ماتمی حیاتی والا پتر عطا فرما۔ جنہاں کوں ݙتے نی عمر دراز فرما، جنہاں کوں نی ݙتے جھولیاں آباد فرما۔ 14 دی عظمت دا واسطہ ای، بیمار دی بیماری دا واسطہ ای، جیندی بیماری دا نام غیرت، جیندا شام جگر کھا ڳئی، جیں بدمعاشاں دے ہجوم اچ بن برقعے ماء ٹردی ݙٹھی۔ جتھ جتھ شبیر دے ماتمی وسدن، کسے تکلیف وچ مبتلا ہن، صحت عطا فرما۔ بالخصوص سید سلطان شاہ صاحب نوں، عقیل شاہ دے بیٹے نوں تکلیف، مالک صحت عطا فرما۔ میری اماں بیمار ہے، مالک صحت کاملہ عاجلہ عطا فرما۔ باقی وی جو عزادار بیمار ہن، صحت عطا فرما۔ 14 دی عظمت دا واسطہ ای، ساݙے وارث دا جلدی ظہور فرما۔ زمانے تے ظلم چھا ڳئے، جیڑھے جندرے لڳن او لہہ پون۔ سیداں دے ویڑھے وسن، بھیݨ بھرا دا پلوں ہی بنے۔ قاسم دی اماں قاسم کوں سہرے ہی پاوے۔ حق اور باطل دا فیصلہ ہو۔ کریم اللہ، میرے ویر دی محنت، خرچ، نیاز، لنگر، طعام اپݨی بارگاہ قبول فرما۔ اے بخت ہمیشہ، عزت ہمیشہ قائم فرما۔ اور او رزق ݙیویں جیڑھا 14 دے نام خرچ ہو۔ اللہم صل علی محمد آل محمد وعجل فرجہ۔ دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز نال۔ آؤ بسم اللہ۔ کوئی طولانی مجلس نہیں، اختتامی مراحل اچ ہے مجلس۔ سارا ݙینہہ مظلوم دی پھوڑی تے ٻہہ کے رنے ہو۔ سب توں چھوٹا شبیر دا مداح ہاں، جھولی چا کے دعا کرداں، دنیا دے ݙکھاں چ نہ روویں۔ جیڑھیاں اکھاں بھیݨ بھراواں دی غربت تے وسی۔ گھنٹہ پڑھیں مقصد تیݙی ہائے نال ہے۔ تھوڑا پڑھیں مقصد تیݙی ہائے نال ہے۔ تیری ہائے تھی ڳئی، مقصد پورا ہو ڳیا۔ میں قبر تے ہتھ رکھ کے آہدا کھڑاں، باوضو کھڑاں، علمین دے درمیان کھڑاں۔ اے کہیں تے نہیں مکݨی۔ اے بھیݨ بھرا دی محنت ہے۔ کئی آسن ٹر ڳئے۔ ایسے بندے آئن جنہاں دے بعد ہر کہیں آکھے جو ذاکری مک ڳئی۔ او ٹر ڳئن، ذکر زندہ باد ہے۔ اے قیامت تک رہوݨا ہے، ایندا محافظ میرا اللہ ہے۔ سݨدے بیٹھے، اے کہیں تے نہیں مکݨی۔ کوئی نہ ہوسی، ذات توحید دا وعدہ ہے حسین نال، کوئی نہ ہوسی، میں اللہ تیرا ذاکر ہوساں، میرے ملائک سݨن والے ہوسن۔ او میں کائنات قربان کر ݙیواں، کݙاں نہ سوچیں جو میں ہاں تے ذکر ہے، توں میں نہیں، نہ ہوسوں ذکر ہوسی۔ غور ہے، سارا ݙینہہ لاشاں کلہیاں چائیس۔ کوئی ٻیٹھا ہے مسائل سݨن والا؟ کوئی لمبی تفصیل نہیں، کیونکہ آخری پرسہ ہے، میں مظلوم دی غربت دا پڑھاں۔ اختتامی مجلس ہے۔ ہائے، سارا ݙینہہ کلہیاں چائیس۔ پیر الیاس شاہ جی، اکبر کوں چاوݨ ڳئے تاں مسلماناں مارے، قاسم دے ٹکڑے چݨین تاں انہاں مارے، عباس دے بازو چائن تاں انہاں مارے۔ آباد، آباد رہو، آباد، آباد رہو، آباد۔ کوئی دیر نہیں لڳدی، توں حاضر ہو۔ جی بسم اللہ۔ رمضان بھرا، تازے زوار ہو، عرشاں دے مختومنی، بھراواں دے جوڑ، میرے ویر دی زندگی ہووے۔ شبیر دا عزت والا مداح ہے۔ میں کوئی خوشامد نہیں کر رہا، میں قبر حسین تے کھڑا، ثنا خوانی کیتی ہے، شرافت دی ثنا خوانی، میری سطر تے غور کر۔ اکبر لتھے، دید مک ڳئی اس۔ عباس لتھے، کمر ٹٹ ڳئی اس۔ امیر ہے او بندہ جیڑھا ہائے نہیں کر سڳدا۔ او تیری جوانی دی قسم ہے، سارے ٹر ڳئن، کلھا رہ ڳئے۔ کربلا دا تتا ٹبہ، پتراں دی موت دا مکا، بھراواں دی موت دا مکا حسین۔ گرم ٹبے تے لہہ ٻیٹھے، توں ہائے کر تے بھاویں نہ کر، انہاں حسین لتھے۔ 9 لکھ ودا آہدا ہا مارو، ہک بھیݨ آہدی ہائی نہ مارو۔ شاباش، شاباش، جوانی ہووی، جوانی ہووی، حق ہی ادا کیتئی جیویں چاہنا ہے۔ 9 لکھ آہدا ہا مارو، ہک بھیݨ آہدی ہائی نہ مارو۔ کتنے لوگ آ، ہتھ نہ ٻنھ، میں تیݙا نوکر ہاں، کیوں ہتھ ٻنھنے؟ آباد رہویں۔ 9 لکھ آہدا ہا مارو، ہک بھیݨ آہدی ہے۔ اچھا، میں جو تیکوں آکھاں توں ہائے کر، میݙے آکھݨ والی ہائے کیڑھا اثر رکھے؟ میں جو تیکوں آکھاں توں ماتم کر، کوئی تیݙے جگر اچوں ہائے نکلے، تیݙا ہتھ ماتم واسطے اٹھے، اوندا اجر ہے۔ رو نہ رو، مقدر ہے۔ میں نوکری پیش کھڑا کر، خدا گواہ ہے، انوں لتھے غریب سݙائس۔ غربت دی آواز الیاس بھرا ہر کہیں سݨ۔ جبریل سݨی عرش تے۔ ہائے، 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 ہائے۔ میں کائنات قربان، میں ہک ہک لفظ دی شرح کراں نا، خدا گواہ ہے وقت لڳسی۔ بابا، لیکن نہیں، غربت دی آواز اوں دھی سݨی ہے۔ ٹردے ویلے جیکوں پیو دے سینے تے نندر آ ڳئی، شبیر بھیݨ دے حوالے کر کے ٹر پیا تے ڳل ہکا آکھوس، امان میݙی اے، حوالے تیݙے، ستی رہوے تاں جڳاویں نہیں، اے جاڳے تاں جن تے ونڄے، میݙی دھی کوں روکیں نہیں۔ کوئی تاں ٻیٹھے زندگی ہووے ہے۔ اے ستی رہوے جڳاویں نہیں، اے جاڳے جن تے ونڄے، میݙی دھی کوں روکیں۔ ٹر ڳیا پیو، سم ڳئی دھی، آ ڳیا میدان، لہہ ڳیا حسین۔ کڑی نال کڑی کھڑا ملینداں۔ لہہ ڳیا پیو، سݙایوس غریب تے جاڳی دھی، تے کھلی اکھ۔ پچھیس، اماں، بھبی اماں، اے لہجہ، اے غریب کون ٻیٹھا سݙے؟ تیݙا پتھر دا کلیجہ نہیں؟ بی بی آہدی ہے، تیݙا زخمی بابا۔ آہدی ہے، ملݨ ویندی ہاں۔ بی بی آہدی، کیویں ویسیں؟ فوجی نال فوجی، گھوڑے نال گھوڑا۔ 9 لکھ دی بھیڑ۔ آہدی نہ ویندی، ہک ڳل دا جواب ݙے۔ 19 رمضان ہئی، مسجد کوفہ ہئی، تیرے بابے نوں ضرب لڳی ہئی۔ جبریل اعلان کیتا ہا، ألا قد قتل أمير المؤمنين۔ جبریل دا ملکوتی تاج لتھا ہویا ہا، تساں اعلان سݨا ہا، برقعے پا کے دروازے تے کیوں ڳئیاں ہاوے؟ بی بی آہدی، میݙا بابا جو زخمی آ۔ آہدی، مارݨ آلا ہکو ہئی، ضرب بھی ہکا ہئی۔ اݙے ݙیکھ، 9 لکھ مریندا ودے، نہ کوئی چھڑاوݨ آلا ہے۔ میݙا بابا غریب ہے۔ صدقے، صدقے، آباد رہے بھائی، آباد رہے، آباد رہے بھائی۔ جیکوں شرم آوے، میݙیاں سطراں دے نال نال آویں۔ میݙا بابا غریب ہے، چھڑاوݨ آلا کوئی نہیں۔ اماں، میری دھی نوں لے ونڄ۔ فضہ چا نال لایا، ٹر پئی۔ میݙو ݙیکھ، فوجاں عبور کردی ہوئی۔ ضروری ہے میں نیزہ تماچہ پڑھاں تے تیݙی ہائے تھیوے؟ خدا گواہ ہے، ڈھیر ساری عریانی آ ڳئی ہے منبر تے۔ میݙی سطر تے غور کر، او رجس ہے، اے طاہر ہن۔ تطہیر آلے گھر دا ذکر ہے۔ میں سطر آکھݨا چاہناں، تیݙے کلیجے دا اندازہ گھننا۔ ہکے ڳل دا میکوں جواب ݙے۔ میݙو ݙیکھ، دھی پیو دے قاتلاں چوں جو گزر کے آئی ہے، دھی سوکھی آئی ہے؟ اوئے کہیں غریب دی دھی ہووے، پیو دے قاتل اچ گزرے، دھی سوکھی آندی ہے؟ ٻولو، جواب ݙیو، خدا واسطے، دھی سوکھی آئی ہے؟ اتنا اشارہ کرینداں، تیݙی چٹی ݙاڑھی دی قسم، ہتھ نہ بݨ۔ خدا گواہ ہے، کہیں ویلے سڄے جھݨیا، کہیں ویلے کھٻے جھݨیا۔ مقتل دا منہ کر کے آکھیا، چاچا، دھی رل ڳئی ہے، چاچا، میں رل ڳئی ہے۔ واہ واہ، آباد رہویں، آباد رہویں۔ حق ادا کیتے، سارے شامل ہو۔ میں کائنات قربان کراں۔ اوکھی آئی، ہک نال ہک۔ ہائے میرا اللہ، دھی کھڑ ڳئی، دھی ٻاہیں ودھائیاں، تیر رکاوٹ بݨے، تیراں دیاں کانیاں لمبیاں، ہتھ چھوٹن، تیݙا پتھر دا کلیجہ نہیں جو توں ہائے نہ کریں۔ خدا گواہ ہے، دھی ٻاہیں پچھاں ہٹائین، اور رووݨ تیݙے اپݨے مقدر دا ہے، تیݙا پتھر دا کلیجہ نہیں۔ غریب دھی دا چہرہ ݙٹھا ہے، سید آہدے ہک لحظہ رک، سینہ خالی کر ݙینا۔ دھی ݙیہدی کھڑی ہے، غریب تیر چھکن، دھی ݙٹھا ہے، خون تے گوشت نال پیا آندا ہئی۔ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، نہ تھی اوکھا، میں ولی ویندی ہاں۔ او میݙا غریب، حوصلہ، حوصلہ، جوانی ہوئی، حوصلہ، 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 زندگی ہوئی، آباد رہویں۔ حق ادا کیتے، خدا گواہ ہے۔ عزادارِ نسل آباد رہوݨی۔ حق ادا کیتے، آہدے نہ تھی اوکھا، میں ولی ویندی ہاں۔ ہوئے او شیعہ کیڑھا ہے جیندی ہائے نہیں تھیندی؟ انوں حسین دی دھی ٹری، انوں شبیر دی جھولی اچ عرش توں رقعہ لکھیج کے آئے، جیندے اتے لکھا ہویا، حسین میݙا عرش ڈھاندئی، او میݙے ملائکہ توں تسبیح چھٹ ڳئی ہے۔ دھی ولی ویندی ہئی، دھی بلا۔ سید آہدے ول آ بابا سݙیندئی، ول آ پترا مویا سݙیندئی۔ او میں غریب ہاں، میݙا ریہا کوئی۔ واہ واہ۔ امیر نہ بݨ، غریب بݨ۔ آباد رہیں بھائی، آباد رہویں۔ زوار جی زندگی ہوئی۔ سید آہدے ول آ، ول آ، بسم اللہ، مجال ہے بچیا، مجال ہے، مجال ہے جوانی ہوئی۔ ول آ، پترا مویا سݙیندئی۔ جی۔ میݙی مجال ہے، تیݙے دل دا درد ہے، میݙی ذاکری نہیں۔ ول آ، پترا مویا سݙیندئی، بھراواں مویا سݙیندئی۔ ول آ، سید آہدا، پتراں دی زندگی ہووی۔ او میں کائنات قربان کر ݙیواں، شجرے آباد ہووݨی، نسلاں آباد رہن۔ الیاس شاہ جی، بڑی منظوری ہے، یقیناً وارث موجود ہن، پردے دے اندر مکاݨ جھلݨ آئی ہوئی ہے۔ میݙی سطر تے غور کریں، انوں ولی ہے، غریب جھولی بݨائی ہے۔ تیݙا کلیجہ پتھر دا نہیں جو تیݙی ہائے نہ تھیوے۔ میݙے آکھݨ تے ماتم نہ کریں، دل آکھی تاں وت ضرور کریں۔ خدا گواہ ہے، دھی ولی ہے، غریب جھولی بݨائی ہے۔ دھی جھولی چ ٻیٹھی ہے، انوں او ہے جئیں علی دیاں دھیاں دے وال کھلائن۔ رووݨ تیݙے مقدر دا ہے، ݙٹھا آندا پیو دے قاتل کوں، ٻیٹھی ڳل بابے کوں لائے۔ آہدی ٻیٹھی ہے، تیکوں کیوں کوہندا ہے، ایکوں کیا ملسی؟ سی، ٻیٹھی پچھدی ہے نیر وہا ہے۔ جݙاں شمر آیا ہتھ آپے چھٹ ڳئے، ݙتی جھڑکاں نال اٹھائے۔ ظالم آہدے میں قتل کرینداں، خیمے ول وے۔ حوصلہ، حوصلہ، مجال ہے، مجال ہے، مجال، حوصلہ، حوصلہ، زندگی ہوئی۔ مجال ہے میݙی۔ میں ہک وین پڑھنا، ہک وین واسطے محنت کر۔ میں قتل کرینداں، خیمے ول ونڄ، ونڄ پیو دا کفن بݨائے۔ اماں، اے وݙا ظالم ہے، حیا نہ کریسی۔ میݙی دھی نوں لے ونڄ۔ مجال ہے، مجال ہے، مجال ہے، مجال ہے۔ بی بی راضی رہویں، مجال ہے، مجال ہے۔ میݙی تاں نوکری ہے بھائی۔ مجال ہے، مجال ہے بھائی۔ ہزار دفعہ ݙٹھا آندا پیو دے قاتل کوں، ٻیٹھی ڳل بابے کوں لائے، آہدی ہے تیکوں کیوں کوہندا ہے؟ ایکوں کیا ملسی؟ ٻیٹھی پچھدی ہے نیر وہائے۔ جݙاں شمر آیا ہتھ آپے چھٹ ڳئے، ݙتی جھڑکاں نال اٹھائے۔ ظالم آہدے میں قتل کرینداں، خیمے ول ونڄ، ونڄ پیو دا کفن بݨائے۔ ہائے، جی بھائی، جی بھائی، مجال ہے بھائی، مجال ہے۔ میں وین دے قریب آ ڳیا، میں وین دے قریب آ ڳیا۔ بزرگاں دی قلم دا لکھا ہویا، خدا گواہ ہے، قیامت دا ویلا ہا۔ قریب آ کے آہدے، کے لڳدی ہے؟ سید آہدے، میں غریب دی دھی۔ اوکھے ویلے کیوں منگائی؟ سید آہدے، حیا کر، پیو تے اوکھا ویلا ہووے، دھیاں منگائیاں نہیں ویندیاں۔ ݙکھ سݨ کے آندیاں، میں غریب ہاں، اے ملݨ آئی۔ مکیندا پیا پیر مصطفیٰ شاہ جی، میں غریب ہاں، اے ملݨ آئی، توں ٹریں نا یا میں ٹراں؟ اماں، وݙا ظالم ہے، حیا نہ کریسی، میݙی دھی نوں لے۔ فضہ چا کے ٹری، فضہ دا منہ خیمہ دو، ویݨے، مجلس ہو ڳئی میݙی، جیڑھی میں پڑھݨا چاہنداں وہ ہو ڳئی۔ میں کݙاں کوشش نہیں کیتی جو میݙی مجلس وچ نمبر لڳے، نہ نہ، میݙی مجال ہے، میݙی مجال ہے۔ اے سائیاں دے اختیار وچ ہے۔ میں سطر آکھݨی ہے، منگݨا پنݨا تاں آپ ہے۔ دعا کریں تاں میں ویݨ دے قریب، اماں میݙی دھی نوں لے ونڄ، اے وݙا ظالم ہے، حیا نہ کریسی۔ ہائے او میݙا اللہ، خدا گواہ ہے، فضہ چا کے ٹری، او میں کائنات قربان، فضہ چا کے ٹری، فضہ دا منہ خیمہ دو، معصومہ دا منہ بابے دو۔ میݙے امام نماز دی تیاری کیتی ہے، رووݨ تیݙے مقدر دے۔ غریب سجدے چ سر رکھائے، بے غیرت توں بے غیرت شخص شمر نے بوسہ گاہ محمد دی پہلی بے ادبی کیتی۔ جیویں چئی ویندی آئی رنی ہے حسین دی دھی۔ آہدی اماں لہا مریندے پئن، چھڑاوݨ آلا کوئی نہیں۔ پہلی ضرب چلی ہے آدم نبی ٹٻا چھوڑائے، ݙوجھی ضرب نوح نبی، تریجھی ضرب چلی ہے ابراہیم نبی ٹٻا چھوڑائے، سیدزادہ نبی ٹردے ڳئے، دھی رلدی آئی ہے۔ جیلے چھیویں ضرب چلی ہے، دھی پیو دے قاتل دے اڳوں ول آئی ہے۔ نکے نکے ہتھ ٻدھے، رو رو کے آہدی ہے، خدا دا خوف کر ظالم، تیݙی منت کریندی ہاں، چا ݙے ہک جام میں پاݨی دا، میں بابے کوں پلیندی ہاں۔ امیر ہے او بندہ، میں ݙیہدا کھڑاں، میݙا کلیجہ کھڑا لڳدا ہے۔ او بندہ بڑا امیر ہے۔ بھائی کاظم، جیندی ہݨ تک ہائے نہیں تھئی۔ اوئے سارے ݙینہہ دی تیݙی نوکری ہے، سارے ݙینہہ دی تیݙی عبادت ہے۔ قاتل آہدے، تیں میݙا ویݨ سݨا تاں گھر تک روسیں۔ قاتل آہدے، ہتھ بنھدی رہی، میں کوئی نہیں مننی۔ منتاں کریندی رہی ہے، میں کوئی نہیں مننی۔ دھی جھݨدی رہی ہے، میں ہٹیندا رہیا، میں کوئی نہیں مننی۔ میݙو ݙیکھے، آہدے میں نویں ضرب دا ارادہ کیتا ہے، آہدے میں ارادہ کیتا ہے، دھی پیو دے ڳل تے ڳل رکھائے، قاتل دے خنجر وچ ہتھ پاتا ہے، رو کے پئی آہدی ہے، میں پیو دے بعد اس دنیا تے زندہ رہ کے کیا کرݨے؟ چلا خنجر میں پیو دے ڳل اچھا بابا، نوکر جو ہاں، سید ہے، وارث مدام ہے، میں چھوڑی ویندا ہے، اڳلا ویݨ پڑھدا۔ قاتل آہدے، 13 ضرباں دے بعد میں سر جدا کیتا ہے۔ اللہ گواہ آہدے، میں اتھوں نپا ہے جتھوں ماں کنگھیاں ݙیندی ہے۔ حسین دی دھی مٹی تے ٻہہ ڳئی ہے، پیو دے قاتل دو ݙٹھا ہے، رو کے پئی آہدی ہے، توں اپݨا کم تاں کر ٻیٹھا، پرے ہٹ لاش توں ظالم، ایندے ہتھ پیریں آ جوڑن، میں پھپھیاں کوں سݙیندی آں، او میݙا غریب بابا۔ ہک دعائیں منگو چا، زبیر حیدر کوں مولا کائنات درجات اوندے بلند کرے اور سارے خاندان دے جتنے مرحوم ہن، چاچا شیر شاہ، ساݙی چاچی، نالین عباس، ندیم عباس اور سارا والدین، الیاس دے نانا نانی، نجف علی کوں مولا حیاتی والا ٻچڑا ݙیوے، نجف علی خان کوں، عقیل عباس خان دے بیٹے کوں مولا صحت ݙیوے، بھائی عارف کوں مولا اس توں زیادہ، الیاس بھتریجے کوں مولا زیادہ ترقیاں ݙیوے اور اپݨے مشن وچ کامیاب تھیوے۔ اور ٻئے جتنے مومن بے اولاد ہن، مولا انہاں کوں اولاد ݙیوے، جتنے مومن بیمار ہن، مولا انہاں کوں صحت ݙیوے۔ میرے بھائی سلطان کوں مولا صحت ݙیوے، عقیل عباس دے بیٹے کوں مولا صحت ݙیوے۔ ٻئے جتنے مومن فوت ہو ڳئے اس دنیا فانی توں، مولا کائنات انہاں دے درجات بلند کرے، پورے علاقے دے مرحومین دے مولا کائنات درجات بلند کرے۔ جملہ۔